السلام علیکم، تے میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ تے امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ تے اڄ تھوڑا جیہا میں وڳڑا ٻیٹھا ہاں تے تھوڑی جیہی کاوڑ تے ملاحظہ کریں۔ اڳے ہک سیکنڈ بعد کاوڑ۔ اچھا مارکا، کوئی ایجھا پلوتا کونی جیڑھا میں نہ کڈھیا ہووے۔ نہ نون لیگ کوں تے نہ پی ٹی I کوں، صرف جیڑھے ساݙے اتے حکمران مسلط تھئے ڳن، بہت بڑے ظالم ہن۔ چلو، مہنگائی آہدن ساݙی قصور ہے، ساݙی ایہا ہے بھئی قصور کوئی نہیں، I am F دے تھرو اساں قرضہ گھدی ودے ہاسے۔ بجلی دا قصور تے کوئی نہیں، خدا دا ناں ہے، خان دے ہوندے 3 سال، 4 سال میں بیٹری گھدی، میݙی ترک ڳئی، اوندا پاݨی سک ڳیا، اخیر کباڑی ویچݨی پئے ڳئی، نمی چلائی ہک ݙینہواری۔ تے ہݨ تہاݙے دور ہی ہک مہینہ تھئے بجلی کوئی نہیں، سارے ݙینہوار مزدوری کر کر اکیا ودا ہوندا بندہ، جیلے گھر ولدے اڳوں بجلی کوئی نہیں ہوندی۔ بس تہاݙے کول خدا پچھسی، باقی ٻئی ڳالھ میں کن نہیں تھیندی۔